اسما مامۆستا ماهەر خێر سلێمان یەکێش ئەندامێت سندیکا هونەرمەندێت کوردستانێمە ساڵا 1985 کۆس هاتیمە سەر دنیای من قوتابخانە خۆ سەرەتایی کۆمەلگەها شاریا خلاص کرد دومەهەیەکی نایە و پشتی هەنگی هەر یا خۆیان ناوەندیژی من کۆمەلگەها شاریا دومەهەیەکی نایە ساڵا 2003 دا من قەستا پەیمانگا هونەرێن جوان کردە و سوێرە هاتیمە وەرگرتن هەش پێشێکی دەش ئەوەلی دە من شۆلی ڕسمی یانکو هونەری کردە کل سەرەتایی و ناوەندیژی ساڵا 2003 ئەس پەیمانگا هونەرێن جوان هاتیمە وەرگرتن 5 ساڵا من لێرێ هەر 5 ساڵت خۆ من لێرێ تمام کردنەوە من دومەهەیەکی نایە ونوكا اسمها مستعمل قطبخانة براتي الدوميس سبوري هنري ما الوريجيك او مادة هنري اس ديجم ومبشك داري تقالك شولين هنري ذاكريا القطبخانة هي همي معرضة ما مستعي اس بشك دار بيما هر 4-5 ساڵێت من دەوام کردی و هەروە ساڵ پەیمانگەیەژی ساڵانە ئەس پشکدار بۆمت مەهرەجانێدا ئەم فیستیڤاڵە پەیمانگەهێ و ئەسرا بوویمە من پەیکەرێک چێکیرە بناوێ پەیکەرێ دلۆڤانی پولشارێ هاتیە دانان نوکەژێک ئەو پەیکەریە مەوجودە و ئەس پشکدارم یەکیش وان کەسامە وان هونەرمەندا کوت پەیکەری ئازادیدا ئەس پشکدار بوویمە دەگەل هونەرمەند عەدنان شینۆ ئەس گەلوی پشکدار بوویمە من ڕێز و سوپاسی بۆوی و هونەرێوی جوان هەینە و ئەس پشکدار بوویمە گەلێک معرەزێن دین گەلێک هونەرمەندین دی من پشکداری کردیا ساڵانە ئەس پشکدارم گەل سندیکا هونەرمەندین جوان هەندونەکەم بەحسێ هونەرێکیان بە شێوەیەکی گشتی کە هونەر چییە و شتیرێت تێت و ئەم چاوە دێ دەست پێکەین کە دێ چاو هونەرمەند چێت تابلۆیەکێ دروست کرد هەمی وەختە هونەرمەند نەشێت تابلۆی چێکرد گەلێک جارە هونەرمەند نەشێت تابلۆی چێکرد ji ber hindek egera her wextekî hûnermend tabloyê çêket vêt ê hazir bit û hizrek bû evî hûnermendî bêt heta pişê tabloyekê çêket tablo hemî wexta nahête çêkirin gelek hûnermendê tên hez dikin tabloyê demê şevê çêkin ez êk ji wan hûnermendan me ku ez pitîriya şolê xwe ez şevê çê dikim pitîriya karê min şevê ye و اس اختصاص نحتم ومن البيمانجه اختصاص منحتي خلاص كري اگر ام بينو كبحثي هنرمندي بكين هنرمندي فيت هزرك هبت كادت شاو شوركت اگر ام بين بري خبدين هنرمندين كردستاني يتجيش هنرمندين زيرك درست ام هنرمند ما خطواسينت بلي ما خلق كردستان ما هندك نخوشيت هين ما هندك ما اساتت هين جبر هندي اف هنرب وما بيداد بت هر کسی کی بيت بحث كردستان بكت ما ازمانه کی هي ما ناسنامه کی هي وقالك هرسات بسريدي ملتيه هاتين جبر هندي دم مروف نخوشي كتبينت نخوشي بهنرمندي تشيد بن اف هنرمنده پتر هزريتي بربلاف بن هزره هنريش نخوشيات هيت اف هزره بومشوان نخوشيات هيت اف نخوشيت سري ملت مهاتين
هنرمند وید همی وقتا خوب وستیند همی وقتا وید خوب وستیند حتی بشه تشتکی باش بین توجوده تشتکی جوان درخت همی کس نشین کار هنری بکن کار هنری زحمتك برد وید هنرمند خوب وستیند وید هنرمند همی وقتا بردام بد وید هنرمند همی وقتا حاضر بد بو کار هنری و ما قالك هنرمندين زيرك وقهرمان تير كردستان هين بس قالك حشكاري وانات كم وكاري كي جوانت كان هيك شوانا ما مستعد دلشاد نايف وأس معجبهم كارين وي كارين قالك جوانت كت وما مستعد مني هجي ما مستعد أرشد خلف وأجي واري نحتيدا ما مستعد كزيركا وراستي همي وقتا يهاري كار بالقل من جامع هيفيكو خلق ما هروسا الجهن تشد بن دورة جبدنا هنرمندي وهنرمند رول خوب ببينت الفيديو كده هنر سيكي مازنا اگر ام بين بري خوب ديني هنر ناس ناما همي ملاتايا اف ملاتت ام بيني كوفي افروكا جهشتينا جهن بلند وبلين مازن دست خوب ايناتين كو همي ام تشين بيجين الفي هنريت جهشتينا فان بلا بيت هنرمند همي وقتا يهاري كار بت او جهه هنرمند لجيت كسن دورو برين وي اتهاري كار بند قلوي قالك جارا ما هنرمند هي تشتكي باش الدف هي بلي هندك كسان الدوري بي دورو برين وي شد بدنا تهاري كار بند اف كسرا اف هنرمند نشد او تشتي الدفيه هي الدريخب هنر ازمانك نبو بس ملاتك يا امشين بيجين بو هر ملاتك هبت تشد بهنر خوب باخبت چونکو هنر ناس ناما ملتانا نه ناس ناما بلکه ام بيجين يا كسانا همي ملتا ناس ناما خويا هي كوب هنري اگر ام بين ما بفت ام ملتك بنياسين ام ناشين صحنا كاينه وبرخونا دينا وان كسا او كسر نافي ملتي دجين ام دي برخو دينا وان كسا ام دي برخو دينا هنري وان ام دي بين شولي وان اوان چي كريا نكو بس بواري شكرنا ونادا يانكو بيكرا حروصا موسيقي وشانوي وهمي شكلين هنري دا جي ام هيفي دارين اش اوان كسين بيتشيبن كو خدمته هنري بكت كو خدمته هنرمندي بكت بهر شكلكي بلا يهاري كاربت قالك جاران بيني هنرمندي ما يمقدورش عندك تشتا وعندك تشت بو في هنرمندي ناهن وريكي نادني افيك هاري بجه بينت بون منا ما قالك هنرمندي تين درشوت بيمانجه هنا وان حزك مازن هيكو او تمامي بدنا خاندنا خو بلي قالك بزحمت كافت بو هنرمند ما قالك جارا نشت في تشتي بكت جبر عندك كو جهن اداري ريكنا دنا افان كساتشن خاندنا خو تمام بكن بلكي افش سال 1994 دا بيمانغا هنرين جوان يا هنرمندا تشيت كاتو تين توجودي وما كوليجيال كردستاني مردهوكي نبويا وهنرمند ماجي قالك هنرمند ما تين نشيان ابي كوليجا خول چون بعد السليمانيه يعني كو اربيل بغداد مثل هر جهه كي هبت تمام كان كو سالا 2012 كوليجيال كردستاني كل دهوكي جي خاتيه فكرن بلي قالك ما مستعد من هنري جيت ببهرن جماهيرية كو ريكا كي ودرفتا كي بدانا ماجيك افان هنرمند بشين كاري هنري بكن ريكا كي بدانا وانا كو اف هنرمنجا مخو بخينت كولي جيب دماهيك بينت اگر ام بين بري خوب دينا كي كالكرنا رنگا هنرمند اف هنرمند دي تشاو افي تابلو درست كر
برینو کش ما گود فت هنرمند دم تابلو خود درست کرد این مروه کی درست بد ای چو مشکلی نگیرده بد چو مشکلی دیو چو تشتین دیو نگیرده بد بس به تابلو و او کسی درابط سر اوه تابلو شول کرد و ده و نکی چه که سر به تابلوی اگر او تشتین مشکلی ده اوی اینا تشتی که دیده گل چو تشتی حسای باش بوی در نکرد تکل کرنا اوان رنگا کسی وی رنگی گل وی رنگی دی تکل کرد احتمال افرنگ هنرمندك در رنگی که دانت کسانی که دیده که داغبار بد تکرنا وان رنگش نفسیام رو ویتید اش نفسیام رو ویتید گر جارا هنرمند در رنگی که دانت کو اوی رنگی وی کسی احتمال مشکلی که هی بس بدانانا اوان رنگ جوان چکرنا اوان رنگا او چشت اوان رنگا هو صابدانت کو اوی عریشا خوب حل کرد يعني كو شهر سر بكت وهر وسا مهيفيش خلقي خو كوريزيل البابت هنري بقرن خطاب خانة كاري هنري يعني كو ما مستاي هنري دات دي وانا بيت جداس شي قالك جارا هر وسا ورزشي هصايا بجا هيفيا ريس الفي بابتي بهتا قرتن احتمالا ما قالك كسان ما قالك زاروك يتين دیشین تشتی که مازن با ویملتی بکن هشاروجا خودا. جزبر هندی دوید ام گلک شافدانی ابی زاروکی بکن اف زاروکا گلک جارا ما مستعدی هنری دبینت ابی زاروکی تشتی که هی تشتی که سرورقی که رسم کری اگر اف ما مستعد شهرزاد و دیفچونه دیوی زاروکی بکد احتمال ابی زاروکی تشتی که چی کری تشتی بسی بدفیان. کسی بوی نه افتشتن لجاهی بیدارین رزل رابط هنری به تجربتن القطابخانه قال جارا ما دیتی عاری شب ما مستای هنری چید بن راستا بابت هنری ما مستای هنری احتمال وکی غیر ما مستعدی وانه ناده تقطابی بس افشت ما مستوى هنري كت همي ما مستوى نشين بكن كتشاوا قال جارا ما مستوى كديدي رشتا ما مستوى هنري تنشي أبيوانه بدي هروسا أوجي نشيت وأنا هنري بدأت شوي كي جوان إيكس تشتين باشين هنرمندي أكر أو كسانة هنرمند بد أبيوانه وأنا هنري بدأت إك جار دمج تت بوليفا أفان زاروكا هميا بدن كت اف زاروکت بینت اف کسانی که گله کی مزنا دمی اوینه کی چت کت و گله خزر بو اوی زاروکی چت بن و چتیش همی دیارتر اوا یبو ما گله کی برچاف پتیرا زاروکی حش هنرت کن پتیرا زاروکی ما حش بابت هنرت کن جدفت ام گله کت حریکار بی گلفان زاروکا ام في زاروكي فيركين كهذا او تشاوا افان رنگا دانت شوكو او كسي بته هنرمند وهنرمند مزن وهر كسي كي الجهد بلند كار بكت هر او يجفي خطاب خانه سرتاي هاتي وبيش بيشي بيش كرتي جبر هندي اندشين هنرمند اجيك الفان خطاب خانه درستين أزبينم هنر الكردستاني برف هجبتشوني تشيت وما هنرمندن مظنيت بوما اعداد بن أدريت أم جافلانا كد أفان هنرمندا بكين إش كلاي وان كسانين كو بشين خزمتا أفي هنري بكن ورسا أس إكش وان كساما كو قالك إش شولي هنري كم
ڕۆژانە ئەس ئەوی کاری ئەنجام دەم تایبەتی کارێ تەخطیتیان بێژین و هەمێ بە قەلەمێ ڕساسی تێتە چێکردن بیفۆڕ بۆ بیتۆ حتا بی هەفت و هەژی کچێت و ڕۆژانە ئەس ئەوی کاری ئەنجام دەم خۆشیێکی ئەس بخۆشت بینم کەر ئەمبەرە خۆ بدەینێ لەگەڵ جیهانێ هەمیە ئەفکاری هونەری gelekê têtekirin xelkekiyê nasnamên xwe yên hunerî mezin dikin xelkekiyê xwe nîşa alemekê det û xelkekî det vî karê hunerî Pitiriya karên min ku ez bikartînim tabloya da pitiriya wan babetên min rastî kurdewarî ez gelek evan babeta bikartînim Zaydan babetên wekî vî ku bêjin ku tabîrê ji tiştekî biket ku min ev babet evrokeyê ixtiyar kirî ku hemî girêdaya nexweşiyên miletên Kurd ve me gelek nexweşiyên dîtîn ev denge hatiye çêkirin dengeyekî ji dengên panorama azadî منی اختیار کردی و هر وسا بشین بیشین کو آواجی دیگه شهیدی کیا بیاد کته گیری من اف بابته اختیار کردی کو بابته کی کردواریه و فتریا کار میجیک از اوان بابتات کن برهنده من أفابتا اختيار كري بوفي أبي برنامج تابلو دا ما بري نوكاجيك بحث أفان رنگا كر كان رنگي چي دوري خو هيا أسوك ما مستايكي هنري أزبينم ورنگ همي تشتين مروفي تك مروفي ديارتو هاد الشيء قد في مروفي هبت تايباتي القطابخانة مروف جالك أبي تشتي بينت الواسيل جال زارو كان مروف جالك لما مروف كار كينت دي جي أبي زارو كي كابو من تابلوه كي تشيكا مروف هنگي زاني كان أبي زارو كي چه رنگ دوید براسي رنگي گرنگيه كان مزن يا هي رنگي گرنگيه كان مزن یا هی دفهمی کسان بله ام دفعان کسات بینیم کسان هنرمند مال همی کس درنگی دیار نکن دانانا رنگی نبس او کتو دی سر تابلوه که رنگی کی چیکی نبس بشکلیه بلکو حتی خو جلکن مروف کتا برخوجی او جی يعني مروف برخو بدته اف کسانه دشت هندک جلکین جوان اختیار بکد أفشي كريدانا برانجافا هروسا أصلك يخو آمادت كم خو ذكرنا في شنغهاي كي كو شنغهاي كشخصية بتكو أستني سيكاري أبي في شنغهاي كم ثم برينو كجي بحث كركو من بشكداري ديجالك في شنغهاي هذا كيريا قال ماموستان هنري قال هنرمندا كل زاخوي هات من ذكرنا في شنغهاي أصلاً كي وبرهف كم بپیشانگه كي وأس پیشانگه كي رقم استنى
وی کاری رابم که من گلک کارن هنریجی که تین روزانه از کار کم و اوان کارا از احتفاظ بید کم الدفخت هیلم یا مهیوی که کاری عدی هنرمندی هنه بیت کرن او که هنرمندی خود وستینه او هنرمندی نخوشیت بتن زحمتی که هنری بد بد اگر ام بین بر خوب دینه کل جهان همی مگود خلقی که قصد وی هنریت کرد جمهوری کردستان جیکو صابید دمی پیشانگاه کتیتا بکرن گره جارا ام دیچینه پیشانگاه که هنرمندی که گره یا خواستان دی و تشتی که جوانی اینه پیشچاو خلق ما ولی ام دبینین احتمالش 5 کساش 100 کسا نبورد و اوه پیشانگاه آماده بن او کسانی تنجک ام شین بیجین پتری اوان هنرمند توان داخواست کرد کار هنری نبدا خوازیا هنرمندی بد کو هنرمند بیجیتا من کتبه هیا پیشانگاه من دائما بینی کو پیشانگاه که هی بلا ام خو بیکو کسک بیجیتا ما ام چین تماشای اوه پیشانگاه بکن که اوی کسانی هنه چی هی و چی دوید و چی کریان مخابن گره جارم دبینین هنرمند مده پیشانگاه که بکد احتمالات اگر او کسی داخواست نکرد 20 کس نه هنه اوه پیشانگاه اوه جی اصال هنرمند مد کد که اف هنرمنده نشد اوی کاری بکرد بردوامی بدت اوی کاری جا ام هیوی داریش خلق خو اتحاری کار بم همی شکل الگل هنرمندی اف هنرمنده چید گلک تشتان بکرد گلک تشتابین دا وجوده اف کشولی هنرمندت کد اف کاری هنرمند کد بشین بیجین گلک کیمی مروف شین اوی کاری هنه بکن یلا ما بید ام همی وقتا گل هنرمند خود هاری کار بین تمی اف هنرمنده پیشانگاهی که وقتو بیند کس نه حاضر اوی پیشانگاه دول هنرمندیت کو بوی نخوشی چیه بد نشد اوی کاری بردوامی بدهده ولی اگر ام بیگ بچین بر خود دینا کاری بیو دست خوشی اوی هنرمندی بکن و مفیا ام بزانی که اوی هنرمندی چیه چکو اوی اف هنرمندی اف تابلونه چی گرین اویش مقصده که چی گرین اوی چی گری کو تشتی که با خلقی گریار کرد بله اگر خلقی مد نشد بر خونه داد اوی هنرمندی که چی گریه مادی چاو با خلقی دیار کرد که اوی هنرمندی چی دید طبعا رنگا بکارتینت اف هنرمنده و اف هنرمنده خود واستینتو احتمال تقصیریت در حق مال خود بکتو اكو اوی تشتی که باش بینید تا پیشچاوین خلقی ما زایدن ام دبینی خلقی ما گلک جارا نه هری کار الگل چتی هری کاریا دی هنرمندی نایتا کرن بشکلی ویدویر جا مهیدیش خلقی خو الگل ما همی هنرمنده جک اید هری کار بن چکو هنرمند در کردستان هنری برف پیش چونه و چی شبهند دید ام هری کاریا هنرمندی بکن دمی تشتگ با پیش چونه بچد اکی دیگازنداوی پتر بد چکو دید اف کسر پتر طلبیات تشتی کرد جدید گل هنرمندی هری کار بند مخابن ام بینین باجر ما دهوکا ما دهوکا که هست دهوکا که هست جوان دهوکا که هست جوان نه تجیب تشکارن هنری تایبت کو اف دهوکا هست یه تجیش هنرمنده بلا انه كان ما دي تبع هر دوريه كل نا باجري دا هيكره كي هات بادانان
فكرنا في شنغها بكرلي بهيت من بيني كو أفكسي شولي بيكر سازيت كت بس إيك شوان كسانم شولي بيكريت كان اختصاصي من نحلا من يخان دي بيمانجه من يخلاص كري سر أبي كاري بيكري هنرمند ما يبي أو درفت برنينه درفت كاري همي وقتا أبو في هنرمندينينه جمع هيفيا درفت الدنا أبي هنرمندي تایبەت ئەوێ کارێ پەیکەر سازیت کرد باژێڕێ مەتیژی بە تژبان پەیکەرێن جوان شکارێن هۆنەری اف بابتي من اختيار كري يبدلي بيناري ما بت او كسي باري خو بيقا بيبدا تشاشي وسيبيت كم من شيابت من هين رازي كربن ومن خزمتها وكريا ولو وقتها كي كيما جيك اف وقتي ام سربيت هابلو شولت كين احتمالا جاريكي كيما تابلو چه بتر وقتی بخور ولی با ما هند وقتی هی بشین کار بکن جا ام هیوید کن مشیابت اسهاری کاریا هنری بکم مشیابت اتشتگی جان و بینری خوبین ما پیش چاف من هن راضی کربن ابد تابلوی و بابت من اختیار کری گریدای بابتی کی کردیه سر نخوشی و کارزاتن سير ملتي مهاتي شكو ملتكي بينك ملتكي نقلك نخوشي بسير مهاتي جبهني من أخ بابتي اختيار كري وسيبت يعني بدلي وابد وهرسا من زور زور ريزو سوباسي وأبي برنامج هنا بفي قناتي بعدين صار كو أفضل فتاة دائما واسميوان كريم هذه برنامج تابلو وهرسا من زور ريزو سباسي بدل شاتو في هنا وهمي كارمندين قلودا كاربكن وهرسا زبينم كو فكرنا أفان جورو برنامج وكي في برنامج تابلو اشتغانية كباشا بو هنرمند ما هنرمند رولي خودي اتفان وادا بيني دوام برنامه یکی وی برنامه تابلو دا یعنی هیچ کن تاریک هربن چی پریکا برنامه بید و هر شکلی یکی بید ام بشین خدمت اوی هنرمندی بکن سپاسی که تایبت بو قنات بعدینان ساد و ام میوان کرین اوی برنامه تابلو هم هيك كان جمهوري هذه برنامج تابلو زيادة ترلي بهت خلقك بتر برخو بدأت هذه برنامج شكو أزبينم أبا برنامجك ديشيت جالك اشتغانيا هذه الفيرم هاتينا دماهية تابلو خام برف دماهية بتشين وسباسيا برنامج تابلو دكين سباسيك بو قناة بهدينان سات أسيريت كم أشيابم فان 45 دقيقة بنكو ساعتك أسهاري كاريا
و بکەم و من تشتێکی جوان ئینا بتە پێشچاو و هەوایان هێژە ئەو دووبارە بەس سپاسیا ئەوەتکەم و هەر ڕۆساڕێزی سوپاسی بۆ مامۆستایە دڵشاد تۆڤی ئەم شیای هاریکاریامە بکات بۆ ئەڤی بەرنامەی زۆر سوپاس.